بسم الله الرحمن الرحیم. ستړي مشه ورځ مو نیکمرغه. خدای دې وکړي چې روغ او جوړ اوسئ. مكرر تجنيس میگم. مترف تجنيس هر دو کلمه بسیط ولی یک حرف اگر اینجا بیامد اینجا جیم میاد. مثال یک حرف تغییر است، یک حرف باید خلاف باشه. او مهم نیست که حرف در کجا موقعیت داره، واقعی است. و خطی تجنیس که در خط یکسان باشه اما در نقطه گذاری بازی تغییر پیدا کنه، ایره خطی تجنیس میگم. میاییم مثال هایش میخوانیم، خوب متوجه شوید. اول تام تجنیس که در نوشتن و خواندن یکسان بود. د سرعت په پله به تیر لکه برېښنا شم، سر پل سرعت مثل برق واری تیر میشم که په پله می د اشنا برابر پل شي. اگر سر قف پای پیغمبر علیه السلام قف پای من برابر شوه. ببین اینجا دو پله پله آمده، دو پله پله آمده، یک پله یک پله، ای پله یک، ای دوهم. ای پله پل سرعت است، پلی صراط است و دوم پله کفی پای است، کفی پای. معنا جدا شد اما شکلا و حرکتا یکسان. ایره تام تجنیس میگم. دوم ناقص تجنیس. ناقص تجنیس آن تجنیس که در نوشتن یکسان اما حرکتا تغییر پیدا کنه. در خواندن وقتی که میخوانم تلفظ میکنم او وقت تغییر پیدا کنه. چې د چا په زړه کې اور د مینې بل شي، که در قلبی کس آتش عشق روشن شوه، په اوربلې لمبې ګډې حال بل شي، به پیکه شعله یکجا میشه حالش دیگه میشه. اینه اینجا بل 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 چې د چا په زړه کې اور د مینې بل شي، په اوربلې لمبې ګډې حال بل شي. شکلا یکسان. بل روشن، بل روشن، بل دیگه. سوم که زاید تجنیس است. د جهان که هر دو کلمه بسیط است ولی یکی از متجانسین یک حرف زیاد باشه. د جهان په مخ بدیر وی ښه مخونه ولی زړه مې وکړه ستا و مخ ته خونه. مخونه خونه. اینه یک میم زیاد آمده. ای بس این آواز زاید تجنیس. یک مزید زاید تجنیس است که در شروع کلمه یک زیاد بیاید. چوی پچوی. دوم که از منزوال زاید تجنیس است. سو بدل په عبادت نکړي عادت، بیا بنمو میلیزت له عبادت. عادت عبادت در بین کلمه یک حرف زیاد باشه. سوم مزیل زاید تجنیس است. کسو غواړي دا شراب حیرت انجام پیدا کیږي د جامی په خپل جام. جام جامی یک حرف در آخرش زیاد است. ایره مزیل زاید تجنیس میگم. همین قسم مرکب تجنیس یک کلمه بسیط دوم کلمه مرکب می باشه. مثال ستا په مخ باندې او اوربل دی وای بروی تان پیکای است. اوربل پیکای پیکای. زکه اوربل دی په ګوګل دی. با همین خاطر زکه اوربل می په ګوګل دی، با همین خاطر در داخل قفس سینه من آتش روشن است. اور جمع بل. اور آتش بل روشن. این ای کلمه مرکب شد و ای کلمه بسیط شد. ای هم بسین آواز. یک متشابه مرکب تجنیس که بسیط کلمه شکل مرکب داشته باشه. مثال اینا اور بل، اور جمع بل، اور بل پیکای، اور جمع بل آتش روشن. دوم کس در همین مرکب تجنیس مفرق مرکب تجنیس است که کلمه مرکب شکل مرکب داشته باشه، کلمه بسیط شکل بسیط داشته باشه. چې پسترګو سراغ ویني پتنګ سو نمر لژوندون نوی پتنګ. اینه
پتنگ پروانه بسیط پ جمتنگ بتنگ ای مرکب. همه قسم سومش که هستند در مرکب تجنیس مرفوع مرکب تجنیس است که کلمه بسیط از مرکب اختصار میشه، رفع میشه، یک جزئی طرف یا او طرف بیرون میمانه. مثلا چلیدل دسته د لاس وخی دی و او که کرای دست شما را دیده زنیورک د خپل لاس کین او خی دی او جمع خی. ای کلمه مرکب ای بسیط وخی امرای وخی رفت این امرای ای رفت یک الف بیرون واقع شد، ای را مرفوع مرکب تجنیس میگم. پنجم که از مکرر تجنیس است که از کلمه قافیه بخش سجا گردان شود. مثلا بوی د زلفو چې می تیر شو تر مشام شام او بلبل ته می د زړک د ګلاندام دام. مشام اندام کلمات قافیه، شام دام ای بخش سجا دوم دفعه گردان شده، ای را میگم مکرر تجنیس. مترف تجنیس آن تجنیس را میگم که یک حرف از متجانسین خلاف باشد، تغییر باشد. مثلا زه په هر څه خطا کړم تا عطا کړې، من هر لحظه خطا میکنم تو بخشش میکنی، په یوه عطا ته ورکې سل خطا کړې، به یک بخشش تو صدها خطای مرا معاف میکنی. عطا خطا. یک خی عین خلاف است، یک حرف خلاف است، ای را مترف تجنیس میگم. و خطی تجنیس آن تجنیس را میگم که در نوشتن یکسان اما در نقطه گذاری باز تغییر پیدا کنه. محبت محنت به خط که سره یو شي، کلمه محبت با کلمه محنت در خط یکسان است، این من اینجا باز نوشته میکنیم. محبت زیر جدا شي پر نطق، محبت کلمه در یک نقطه باز جدا میشه، این محبت در خط یکسان، این محبت محنت. اینجا هستن که محبت کلمه از محنت کلمه کده جدا میشود. ای بود بخش تجنیس سجا و ترسی. تر بل جلسه مو په خدای سپارم.